أعوذ بالله من الشيطان اللعن الرجيم بسم الله الرحمن الرحيم يا علي مدد يريتك ناكرين چيرنم تنيد يا رسول الله يريف يا عالم آدم تنيد يا رسول الله يريف يا عالم آدم تنيد يا رسول الله زيزي أسكانا يريف يا بو دنيا بو سوم چو گلشان کفوری ما پمیولیاں ناین ید یا رسول اللہ کفوری ما پمیولیاں ناین ید یا رسول اللہ سکندر بیال چھو سیر گو خدائی ترون روخ سکا مدینی فیا غلق باسورن ید یا رسول اللہ مدینی فیا غلق باسورن ید یا رسول اللہ یریر سخما فیغی گم بی دیر نمر گوی ہندوغی توک تو تونی ید پان برسم لار تنی ید یا رسول اللہ تونی ید پان برسم لار تنی ید یا رسول اللہ دیر نمر گم یا لرگا ید پی آشی پی حکمتی لاس کو بوسی کھر بی برو یا لال تنی ید یا رسول اللہ بوسی کھر بی برو یا لال تنی ید یا رسول اللہ یری تھکنا کھرین چیرنم تنی ید یا رسول اللہ یری فیا عالم آدم دنی ید یا رسول اللہ یری فیا عالم آدم دنی ید یا رسول اللہ اللهم صل على محمد وعلى محمد وعجل فرجهم.